سلام فتواتن كبراتن تخاتلتي انكو عنا بابيلن شو بسلام مصخم ابز ميديا زي حديشين قوم نغا زلو مستترخويكم نتي چانال لايك سبسكرايب شير بمغار جمرو ኤርትራ ካብ ኢትዮጵያ ይኮነትን ናጽነት አረኺባ ልካኸም ካልኦት ኣብ ትሕቲ ኤውሮጳ او መግዛት ዝነበረ ሃገራት መሰላኽ ትረክብና ተገባያ በዓሎቕ ሓያላን ሃገራት ናጽነት ከም ዘይትረክብ ተገይሩ ድሕርና ይልዕሊ 3 ዓመታት ፖለቲካውን ወተሃደራውን ቃልስን ህዝባው ረፈረንዱምን ካ ናጽነት ዓቲራ ኣብ ዓለም ኣብ ጉቡእ ቦታ ኣኾፊላ ህፃን በሻሻ ዝረስዖ ነገር ግን ከዘኻኽሮ ኣብቲ ኣብ 16 መስከረም 2018 ኣብ ጅዳ ዝተኸተመ ስምምዕ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ባዕልኻ ዝፈረም ካሎ አንቀጽ 4 ብንጹር ክልቴና ሃገራት ንውሳነ ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን የተግብረኦ ይዝብል ውሳነ ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ንዶባትን ሉዓላውነትን ኤርትራ ብንጹር ዘቀመጠን መግዛእታው ውዕላት 1902 መሰረት ዝገበረ ውሳኔ ዓሰብ ናይ ኤርትራ ምዃና ንኽትፈልጥ ኣብ ውሽጢ ኢትዮጵያን ዘሎ ወረቓቕቲ ዘይኮንካ ንዓለም ዝፈልጦ ሕግታትን ውዕላትን ንስኻ ባዕልኻ ዝፈረም ካሉ ሰነዳትን ኢኻ ክትፍትሽ ዝግባእ ብሉለይ እዚ በትናይ ምትላልን ንጉጉይ ከም ቅቡልና ምሰልካ ናይ ምድንጋርን ሕማሙ ዝተዛረቦ ካልእ ጉዳዩን ኣሎ ናብ ኤርትራ ዝመላለሰሉ ዝነበረ እዋን ብዛዕባ ዓሰብ ይዘራረብ ከም ዝነበረ ዝገለጾ መደናገር ቃላት ከግጭቱ በኋላ በኢትዮጵያና ኤርትራ መካከል ሰላም ሲፈጠር መጀመሪያ ወደ አስመራ ተጉዤ ድሕሪ ግጭት ይብል አሞንጋ ኤርትራን ኢትዮጵያን ሰላም ዝተፈጥረ አነና በስመራ ተጓዒዘ ድሕሪዩ ፕሬዝዳንት ኤርትራ ናብ ኢትዮጵያ ዝመጻሉ ናይ መጀመሪያ መድረኽ ዝገበርናዮም ሚሊኒየም አዳራሽ ብዙሕ ሰባብ ዘሎ በላይቭ ቲቪ ኩላትኩም ነርኩም ይኹም ወይ ሰሚዕኩም ኣለኹም ናይ መጀመሪያ አኺባና ዓሰብ ይዝብል ናብ ኤርትራ ዝመላለሰሉ ዝነበርኩ እዋን ናብ ዓሰብ ክኸይድ ደሊኤ ኢለ ዓሰብ ከይደ ነይረ ኣብ ገማግም ባሕሪ ናይ ዓሰብ ኮይና ዝተዘራረብናሉ ብዛዕባ ፖርቲ أم مصحف مدمر بزعبا جيوبوليتيكس أسفيرة بزعبا عصب أقميته نقولهم سبب سلطان إيرترا بهياب إتا مصحف لي يخلومي مستيرا يكونن يفولتوا ويوم يبن كلا الحطو نبي إيرترا بزمتا كالو بزعبا عصب نبريزيدنت إسياس أفوركي انت الكا خحاتيت كايو زبل يلن سلازي أنا خحاتو ماتشم كم زحجي نزوم بامبولا بايتو هاجركا كم دلايكا تعندرول زلها نحب عصمو دفيركا عصب عصب نا إثيوبيا سلازغونت هبنا خمزة يتبلو أنا فلتي إذا فيديونا هاي لقبر سلاسي خقاب زكا in the red vest. They don't like each other, these two, and you'll see this one. Who is there in the red vest? هذي كيح مسمر سلز هذي كيح مسمر سلز على فيو كم زدت فيو نحب عصم دفيركا عسبنا إثيوبيا سلطونت هبنا أنت تبلو بصفيت كب عسبنا بيمن قبص حكا خمس خل أي تسحتون سلازي حطو خازنا برويز تزارارب كالو بغمي مقدي بحبار نتكاملو زبلي نيرو نايزد ما شبت لنا ود بشاشا اب كامتشا حب عصمو كل غزي كاميرا لو ابيچو ኤርትራ ምናልባት ንስኻውን ከይተወለድካ ዝሓዘቶን ደጋጊ ማዝገለጸቶን ንጹር ፖሊስ ኣለዋ ወደባት ኤርትራ ንኢትዮጵያ ጥራይ ዘይኮነ ንኻልእ ኩሉ ናጻ አገልግሎት ክህብ ኣለዎ ዝብል ንሓባራዊ ዕቤት ዝዓለመ ምዕቡልን ንነዊሕ ዝጠመተን ፖሊሲ ኣብቲ ባይቶ ኣነ ከምዚ ለሓቲተ ፕሬዝደንት ድማ ከምዚ ልመሊስለይ ዘይበልካሉ ምኽንያት እታ ጉዳይ ናይ ዋንነት ዘይኮነ ናይ ተጠቃምነት ስለዝነበረት እያ ተጠቃምነት ድማ ዝኸልከለ መንግስቲ ኤርትራ ይኹን መጽሐፍ ሰዲደሉ ዝበልካዮ ሓላፊ የልቦን ባይዘው ይብል ተኸስቲኖን ተረኸበ መጽሐፍካ ተገዲሱ ዘንብቦ ኤርትራዊ የለን ንስኻውን ተንብቦ አይብልን ምክንያቱ ባዕልኻ ስለ ዘይጽሕፎ ናይ ተስፋዬ ገብረአብ ግን ነንብቦ ኢና ዓቢ ደራሲ ተስፋዬ ገብረአብ ኣብታ የቲራቦሎ ዋሻ ትብል ናይ አምሓርኛ መጽሐፉ ዘስፈሮኸም ብበልካ ሓደ ሰብ ንጠቕላላ ሓለቓ ስታፍ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ሓንቲ መጽሐፍ ሒዙሉ ይመጽእ እታ መጽሐፍ ኢትዮጵያዊ ወታደር ዝነበረ ጸሓፋ ኣይ ምጽዋ ዘርእስታ ኣብ ገበር ናይታ መጽሐፍ ኣብ ስርሒት ፈንቅል ወታደራት ሱዳን ሊብያን ግብፅን ኢራንን ንሻዕብያ ከም ዝሓገዙ ዝገልጽ ጽሑፍ ኣለዋ ጀነራል ፊሊጶስ ነታ ገበር ምሰንበበ ሓደ ሰብ ብኸምዚ ደረጃ ክሕሱ ከም ዝኽእል ኣይፈልጥን ነይረ ብምባል ይደርቢዋ نزنات كام مصحفك حلفتنا انتي كم زبلو وقمت سلازي ناب ودب عسب انت التمليسنا لك عخم تزبلكاو حي البحر زقوم كايو انا نشتو تحيخا ابدي قاخت حمو
انتلنا منستر قدات وصا قبسي بدر عبد العاطي ابزغنيات مسعى العربية ابزغبور قال محتتون نزي بزرداكا قنقوا نغير كالو من محدار كيح بحري نايتنا بتقما قمز ركبا هقرات قداي ترايو اتا بحر قلبو زخونت إثيوبيا دما اب قداي كيح بحر زخونه يخون تساتفو كهلو ايكونن إثيوبيا كساب يوم القيامة كساب مودات عالم ودب قلبو تكونيا بمبال انا تصير الكالو نزغون النت وحد طراي سقاب مودات عالم إثيوبيا ودب قلبو إياه نزغ درعلكا بقانقوا ديخا تسمعوا من تدما لدوتو ايالو اتا هونتات بتخكل سلا زنببا انه اسكو ميساي بلالو بس ጉዳይ በጭካኔ አሁን እኮ በድፍረት ተናገሩ እነ ዶክተር አብይ አሁን እነ ጀነራል ማነው ስማቸው የተማጆሽ بحر يمصالاني ኢትዮጵያ نحوارو اخل كيلواي እኮ يزبلك ازلو اسكو ميساخ قبر خيلي مانم بوليتيكنيا ጨኪኑ خمزناتي كبل አይከልኒ كم دكتور أبي يخون كم تجنرالو من يمشمو فيلد مارشال برهانو جولا نصهم بزبلو وزلون زخطلو وزلون مجد خيرم إثيوبيا أفدق بحر انت رخيبة للدوتو ناي بوليتيكا دون كوري كا بوليتيكا كوتسي بلالو አሁን ጠቅላይ ሚኒስትር አብይ ባሰቡበት መንገድ ተይዶ የኢትዮጵያ ሕዝብ የባህር በር አግኝቶ ተጠቃሚ ከሆነ በማግስቱ ነው ከፖለቲካ ለቃለሁ የፖለቲካ ደንቆሮ ነኝ ማለት ነው አይገባኝም ማለት ነው ደደብ ነኝ ማለት ነው ይሄ ጉዳይ እንዳው የባህር በር የማግኘት እድላችንን የሚያረቅ ነው نبت صحف مسنسجر قبتي أبكرنا أفريقيا من رجع نمنجس كل عقمتها التوافر جليسة يبل منستر قدات وصا قبتي بدر عبد العاطي نيوز 24 أبز تبع لمربب حبريتها دوم أفريقيا أبز فرو صحف قبت بكيه بحر تفاسس نيل نزلوا استراتيجية وربحات محلون زوباوس قاتات مكاتن دبلوماسيا ونتهدراو صمدوعة تسفح كم زلا جليسو كده ملكمه دبلوماسياوي وتهدراوي صمدوعة صمدوعة تسفح كم زلا جليسو يبل BBC تاقعيت نبدر عبد العاطي الجواب بينكم دما تاقعيت نزي بعربنيان بانجليزنيان تدمسه صمدو زبل قال حفاش دك حرام بوي